كيرس كما بيحين كرنا ما ندقاق كرنا هدار ربتين نو إمادين اللايا وحي لا إله إلا الله محمد رسول الله هنا أسطورة هنا أسطورنا هديك كلا نقل الله إحنا إلهي عرنك ينو بقى أبر قدري حسن الشيخ محمد واكاسا حالي سيق دها أيو كسور دها المدي داد كي دم دمسك إما تدا أحا عرف تقول ردين عكسو قلي أيو بنانا سيحاني نانك مل أوسو عنا بجرد دولاد بوليس هورت بوليس محوي هاي وعروتي نعوك العليا سوما تاني واه جوجرد قف كست ايه هبر جديرة ايه حمر جوجا وح واجب كوا إنه جوجرد هرتو سام قال ذي دم أبوه أنا قال بركة عاي أنا وايل سيدات جروح نوصل أنا هاي قرعنا لحجي في على حاله أنا السلام عليكم ورحمة الله وبركاته سابتي قالوا حد رجينا ذيك عف ما تخو مرتين تام مقال كسنة ولا أكو داودون تان وهم بأبريت كنا سبسكرايب سرسو كنا مقال كنا كنا قيد ثم تجينا وعفا لا مقال كأكل إنه لو ذاك سود بعد هذا حد بقولنا جرنا رنا مرك سبسكرايب سارة أبريت كسدا واحد جنال كان ولا سعتي واجر الكلي واحد بصومالي عالم كده عايو كلا سعكرتين ويا مقال كأسا ولا للحكومة في ردو نورك قدام بمجال المقدسه لولكي سي بيان مشي لها إلسكويستي حقيقة الكلام رايا رج بدن أو عنك أبرا بلشده أو هيركو دكان بقالة داسي عادي حافظ داسي أي قاتي كرقرط وحلين كرقرط أمود حكو حرنينا هدي الدولة تسكو دافع وينو أو روكاسي سي بيان الله دافع وينو وحلين كرقرط انت حرنا نور أنتو وحاكم إذا يركا لوم يعاو محمد عبدولي توحو أي قاتي كرقرط مود حكو حرتي إساق اللي ماها رج بدن قاتي أي قولي سي بيانو وإن أدافعنا وإن ماشاس نقول الدلع سيدو كالي وحكنا حي هوي الصوماليات oo kamid dad ku nool xafadaasi waa hooyo waayeel ah waxay fariin u direysaa madaxweynaha Soomaaliya waxay leedahay madaxweyne ma heystiye leedahay meel aad tago hooyo waayeel ah guri aad seexdana ma heysti muqaalka hooyadaasi hordhacaysa waa kana qayb dambe ku daawo doonaasa aniga waayeel sideetan jiro xanuunsanahay gurigaana la jeefay alaahale sidoo kale tan ninka lumaga ah waxa jira oo aan ka ah barta TikTok ayaa waxa uu leeyahay madaxweynaha Soomaaliya Xasan Sheekh waa tuug waa qayaanolo ayuu leeyahay waa in la iska qabtaa ayuu leeyahay kadib markii ninka isaga ah fimirkiisa qayb kamid ah ay degayeen xafadaasi xaaladda ma sahlan muqaaladaasi ayaa fiiri doona yaa hadal ku daal ko kinsha soo shubta muqaalku ugu horeeyay aan fiirinay ayaa ah maxamed abdulli tooxwi loo magacaabo caanka facebook ee rag kale ayaa gorgorad xirtay ayagoo la say biyana tagayna qoriya qaadanina xafadaasi waa in lagu duuga ay leeyahay dawladda si kale manoga saareyso xafadaasi shalayto ayaa waxaa la mariyay cagaf cagaf ayaa amba ka tarabilsa u taqaanid qaybo kamida qaybi ka dadku joogan dadkaas oo diyaar u ah inay ku dhintaan waxay leeyihiin inaa ku dhimana diyaar u nahay yaa hadal ku daalin waxa la daawatiin rag badan oo xafadaasi u dhashay oo la gorgorada xirneena yarkaan lagu magacaabo xiranay oo dhahay madaxweynaha Soomaaliya waa tuug sidoo kale to yarkaan ayaa wuxuu soo jeediyay fikir ah xal wanaagsan oo dawladda shacabka ay ku kala badbaadi karaan koobka shaah soo shubo marka muqaalada nimis daawad barqeyd kamatiga arintan ayda dawladda shacabka kula qaldar kamatiga tani waa googarad qof kasta ee habar gidira ee xamar jooga waxa waajib ku ah inuu googarad xirto sa magaaladii dhamaad baa naga barakacay war dabdabiskii waxa weey maal dhaweeyta aan ku far adeegnay oo aan waxa weey ku tiriyay tacabeenlay ayaa ilmo yar yar oo waxa weey gudhaa gudhii iyo gudhaa gudhaa ah iyo kuwa maxaq lagu soo kariyay taqriyo loo soo dhiibay ayaa waxa la ordaha karada habar gidir damir xumada waxaas oo dhan igala siiya badan oo igala sii daran damir xumada iyo bahdilka ay ku nool yihiin nimanka siyaasiinta ee matala beesha habar gidir waa caada qaatayaal halkaas u dhimaa dhunta kow ilaahay ayaa kala siiya balaayo madooban allah ku riday nacalada ku dhacday waxaas aa magac nala sheeganaya waxaas baa waxay nala sheeganayaan inta meel kula soo fadhiista habar gidir baan matala ay ku leeyihiin balaayo ku qaadatay waa yuslisin wal caaqaatiyaal taban doon hadii loo dhiibay waxa weeye ninka siyaasiga habar gidirta bagu kula orda soo la carara qarra isagoo leh maanta taasaa nagu wada waajiba soo googarad maaha wixii xaawalayda xiran jireen soo ma wadanno qof kastoo habar gidira fagaaraha muqdisho waxa weeye yuusuf ku kaftamay kaftanka waa ka xiranya meeshii ay deganaayeen ciidanka jiinta ku jiro difaaca waxa weeye wiilashaydii ay ku jiraan xaasaskoodii iyo hooyooyinkoodii iyo ayaalkood meeshii deganaayay caruurtoodii ayaa waxa weeye waxa u soo dabamareeyay balaayo halaqa oo qabuuro awal miyaa waxa weeye anuu aan la yaabay xasan dhiiqo xasan sheekh maxamuud miyaa awal anuu la yaabay awalow qabuurihii faagaayo qufaaye maqad bili aadan nool oo meel taagan oo waxa weeye joogo naf ku jirto miyuu u daaha xasan war waxaas waxa weeye ilaahay dhilac noo dhaafsiiyo wallaahi billaahi talaah maantay haddii farmaajo uu weerari lahaa dabdabiska maxaa dhici lahaa
كوا على قاتيا شو هبر قدرتها ما هاي دي لاي با يي داروت با نصور راي واوري واوري هلا كعو هلا كعو وفرماتش وداروت اه او اه ايا هيا ليقو اما قال لنا نو تشوك تو طباتني سديت سنه جرت اول ما دحو عروبي هيا قبوري مو فاكتي حتى ردتكي وحا وي ددك يغي ماشي اي دغلايين اي هبر قدر اي وحا وي بالكي شيخ هذا كبركعي اجوسك وحا وي موسى السعوديه اي مرايه هيست ارها لو تغو دوله دانو وا دوله قبيل وحا وي وانا دوله ابقال وانا دوله سيدهبا وحا وي عاد قاتيار او موريال ودك الدوله كما جرت وحا وي ددك يغي با لا حسوقيا ورا شلي مركا مقدس ديق ودادريني او انو دفاعيني او انو عرمك نغي ددك يغي كو بابيريني الله مرايه جوغا اياد وحا وي مخق عنيدي هي انا حبدي اسكو دغي اسد بلودين اني ما تديدي يا ددكيغي وحا وي فتدي افكا اسغا دبحرتو والروح والبو هبر قديره ما انت كفتن وما يالو هلكاسا نو بلانا ميشا وا غوغرد با با اسا لا ودا وتا ما انت روح والبو هبر قديره با اسن كو اوغا هل ودا قاتو وا غمولاي وحا وي فتدي افكا لسيكن دبحري ضمير كني يحنيه نيو دنا وحا دوف صدي اي وحا وي فتدي افكي سغا دبحري سياسي خلو 10 دولار لو تور نعرض الله كوريدي حسن قبوره فاكتي قبيالده وحا وي اني كوينتا وحا كو اوغانيسا اجوسكي موسى سعودي له هو هي من الهي هيستا او عيدمدي عيركا اهيد ماشاس حرونتاس ايو انت كتغي قبوري فيسك فاغنيا الا دد هلين وي انغنا بريك نو قبا وما عقفو دبد كغلا ور وحان قوري عاريدي هدان لا يسغا قبل اجوسكا لوغا قلو والله بالله تلا ولا غمويا هلكا قف ولا بهبه غير هدا داوي ها كفتمن كفتك هو كاحري تلا نو بلا وا غوغرد باع شن واروي والله بالله انا بيكو شيغي انا بلا بايا اي وخ لا وخي لا ميدو غراد موقال كان قف كستو هبر قديره هشر قريو كبح ماشا دا هبر قديره هين انا وايل سيداتن جرو حنون سنان نهي قرغانا لحجي فعلا هاله انا قال ويل الدمينا ميل نقور ما قالني ويل كيد سوار دنتي ميل نقور ما قالني ميل انتق ما قالني واكو لحدي منا حب الليل يقول لحلو فناصر ارتانكر كذا ما هنا ميل نقور ما له ماشي أنت قلنا حوالي هواية دبدأ مصوري وجرامه ودوء للكتب بلالا اسكال اللي من اللي يراها صبر لقوة ها جير مسكين اللي أنت قلنا عنجره الماء كده لأني قولا قودا وشغي يجري ماهن ماشي أنت بدأ مص حوالي هواية للكام وحا صدق إشتي آذن عبد العثمان آذن عدا صدق إشتي سياد برو شعبك وحلو وقبتو يري برو حالك ريق بنادر barkii kale intana xawaalahan iyo waxa laga dhigay dabdamiso inta hore dabdamis inta hore waaya baqaarada waa ka horeeya dad magaalada yaqaan oo dabdamis garaashka inta uu ku akaa yaqaan hallo soo dir hadii beenta ay loo maleeynaayo ma hadli karo wadnaha wadnaha ka hadli karin dawladda maxaa ka codsanaysa dawladda maxaa baaq u diraya dawladda waxa baaqan u dira meel aanu guurna male maataanahay masaakiinaanahay meel aanu guurna male agoona degan wiilaya degan agoon ilmahooda dib ay ku soo dhinteen dagaalada degan onko wiila mi saddex ahayn naafku naafowdi meesha degan lixdan nin oo naafa ah degan oo lagu tusi kara oo qaarkood shalay halkaas aan ku imaadeen meesha dad ma taa degan dawladda aynan haaqaysan ku jiqafilayna babada nagu darto meel aanu guurno mana qaanaa lahay waa ka alla damaashiga geeriyanka xignaa geediga geeriyanka xignaa dagaal iyo qaxwa ka daalnibe dumisna ma noogol dara baddahan nugu la shubo adiga hore dawladda ma u shaqeyn jirtay dawladda ha u shaqeyn jirtay dadkii iska habar gudiray xasan sheekh maxamed waa kaasa xalay siq dhaha ayuu ku soo dheelmaday dadkii damdamiska ee maatada ahaa ee halka deganaa buu ku soo dheelmaday oo xasuuq ugu soo dheelmaday oo waxa weey cagaf uu mariyay hala siq dhaxe dadkii uuriyaanka ahaa indhoolaha ahaa masaakiinta ahaa halka degana shala waxa weey laga dhiciyay shala laga fujiyay hala aroortiibuu ku soo dheelmaday siq dhaxe waa ka cagaf uu mariyay xasan sheekh maxamuud wuxuu hubka u gatay dadka waxa weey habar gidir ee muqdisho degan buu hubka u gatay hubka dawladaha shisheeye ay Soomaaliya ugu deeqeen ولي يروح وي صومالي دقال بي كتر تاقا وارج بي لدقاء لميسا وحو اغو تاقيا دولدها شو يو اسو ارورسيني هوب كاسو لن سيدا جاينها
تركيا وحويه مالكستا ولوكت اوغلينيه سو هبر غدير مغالده مقدشو او سيفين لها حسن الشيخ محمد قوام بو كسو قاتي مغالده مقدشو انو كسيفيه هبر غدير غنعسيق الشرعيغا دولك الشرعيغا دولك هبر غدير الشرعيغا انو وحويه بوبو حوكو بوبو حسن الشيخ محمد قوام بو كسو قاتي رتان با اني شيغي يا هبر غدير ادن كنا براد يا براد يا فبوقا تسكعونيسان صورة قلماها هوس ما مدلي جيسين حسن الشيخ محمد ما أركم مرنايو ما أركو سدن جير سدن مليون هايستا ما أركو وحوي موسى سودي ما أركو بنك وحوي قحوتيغا اي كاران ايميل كستكويا لا حسن الشيخ محمد وحي انديسو أركان بنك هبر قدير اي دقنتهي ميل كلا انديسو ما أركان دقال بو ديار ويهي حسن الشيخ محمد دول النوم مرهبو مدحت النوم مرهبو بوب يدعبو ربا هبر قدير انا وحان اني قرى يمهيو حسن الشيخ محمد قوار ايو كسو قاتي انو هوبك الدولة دا هبر قدير كلاد دقالما كلاد ديريرو وعوي قولكو دا شرعيقا قناعسي ودا شرعيقا ويحوق وقمر وقصدو هدي انتاس اد قرويسين هبر قدير اي محانا نو اني سمييا محانا اني قبتا هبر قدير اي وادو جيدان نولكي نيما الوسو دولي دادكي نيما الوسو دولي شعبكي نيما الوسو دولي قناعسيكي نيما الوسو دولي نولكي ني شرعيقا هالوسو دولي ورياز تضبب بلوت باد غير يسان تدور بلوت بعد عمان إنسان ورقف كارو عمان إنسان أبو قيل إنسان دليلهين حسن الشيخ محمد السيد الحالة ماها وأوجد أن إنسان حالة السيد الحين قل كني شرع لها جناس كني شرع لها جيد كني شرع لها أذن كي ما حتى اللي يكسر دولة ساك أرورتي دت كني ما تراها إسكجي في أيا سق دح عقف لمري سرنت إني شيء يا أنا ورقف إسلامي ما كجرتو أو مسلمي ما كجرتو قف إسلام أو هردية أرورتي كمرد للمضة فرنتان إني شيغيا عدوتي نما هبر قدير با كجرتة قبيل نما كجرتة ودني نما كما جرتو صومال نما كما جرتو إسلام نما كما جرتو ولا كما جرو عدوتي نما كجرتة هبر قدير هبر قدير بو ربا إنو المقالة المقدشة كالصفايو وحاسو هبك أصوغتي حاس الشيخ محمد إنو قوارد لدير رياح أم لينينا إنو وعوي وجيدا هرتك ياها أم لينينا وحوي وحو ربا إنو مقالة المقدشة كالصفية هبر قدير أو قف هبر قدير آلغو أرق مقالة المقدشة وحوي بنانك وكاقيو إنتا سداد فهم ويسان هبر قديري وحلا يني قبايا وكلام مقوي حسن الشيخ محمد وحو النقضي نين آل دمير لهين أي قال حال عنا حال عنا حال عنا باستر باستر كليترين أي وصق أي آل مسلم لنو كويرتهي باوحوي ملحوين النوع رتاني ميشي يعني حسن الشيخ محمد إسلام لنو كوير هدي إسلام نمدو أي كوب بدانتهي أو شعبك مسلمك إنو وحو مقوف إسلام دي الملا مقوف إسلام وقوف إسلام أنتو كوب دي الملا قريها كجي جبيا مقوف إسلام وحو ينتو نقاقه قوف إسلام دلميا إسلام نمدو كوير وحا ميشا جوبا أي حسن الشيخ محمود تاغيرا أي حسن الشيخ محمود لصعلا أي حسن الشيخ محمود وحلقا تاو وحلقنا إسلام نمدو كوير مسلم نمدو كوير وردتك أبن دمس كنو ومساكين وعريانا كجرا دل مساكينا كجرا انغا ريالبا كجرا همين ميوبا الوصف دل مدى الوطنت ورقوة أسكرتا هنا مسلم ما أحبا كواس ورسيادات مسلم أجر ما ديسان يعني بني حل ديمان لغا صوهرين حل ديمان لغا ويتوب حل ديمان لغا هبر دير ويتوب وموريان مسلم بما هكوا ور إلهي كبقى دل كان مسلم كا أو مساكين تا اسكت دايا إيمان قال الله إذا كان قادم وحا عمتين باويدين مرساقات باويدين والإشيو ذي إذا كصابحن والإسلام لماذا كوب إنتا أذيك الإسلام هنا بمانينة وابق إمانا إسانة كيريس كما بحين كرنا مانا دقاق كرنا حدا ربتين نوع إمادة إن الله وحي لا إله إلا الله محمد رسول الله هنا أسطورة هنا أسطورنا حديك كلا نقال الله إحنا إلهي أرنكي نقبق إلهي با إذين ديبي إلهي با إذين دوري أنا قوى إذين صدرني إلهي كعبصد اتقوا الله مدحوين إلهي كعبصد مدحوين إلهي كعبصد مدحضر ما إلهي كبقين دمان والديناتين وح ماشي جوا وعرور وأغام ومساكين ومرس وجيس كل جود وحوا كل جود وحوا قارا بالكان يشك أب نورمال أو وحبة هذا وحيسنو جغفيضا بول الكمان فديهم وكتجي لهن وكدل عنهن مالك أبو برتنن مارسي أبريل وحن قرحنا مالنا وجرة أو بدلنا وبالكان يشك وحلا أنت نهي سوا ودنك يشك ماله دولة دوا دولة دوا دولة ديني مدي ديني دولة دوا جعلنا هاي دتك صادر تاننا ما ندينه دولة إلهي حنوغ بقضو أيها أولو الأمر أنا ما أنا أوسع أنا مالي هادي أي نوع مانا أنا أسع أنا أسع عرفت قرر دي دعكسو قلي أيوب أنا سيحاني نانك مال أوسع أنا بجرت دولة بوليس هورت بوليس محوي هاي وعرورتي نعوك العليا سوما دا
دائر عدالة مهلين نكي دري دبرك يقشت دولة ده هاي ستة إلى هذا حبنا أيقا وتشا كذا كل خنا أيقا ربا أصلا قاله كل ما كنت ميان ولا نقول كل سنة تصور سنة بيا بيا كسوق ربنا أوانت بلوس كورت أنا جنب ممتلو بلوس إنه معهن المهنة أو أوانت ما له مصاب وقت ما له حق العيد مو كان ماذا حتى مو صلاح محيكم تلاقي بلوس فيه دولة بولس كورت بولس محيوي هاي وعروتي نعوك العليا سمع لكن ما هو صار مرانك ما بنقام بلوس شيء جيسي بلوس ودون ممتلو هكا حلو أرنت المي دار عدالة مهلين نكي دري دبر كي جشت دولة ده هاي ستة إلى هذا ما أنا وأنا قرشة هرت دار حقي سإلهي بصوئي فين كره بالآدم صوئي فكره ما فهمت إلهي وين أبغى صوئي فين كره مرك إلهي ما أبري أنا إنه إلهي حقي صوئي فيه دولة ده أنا وحنا لنا شال عيود ما أنت سعبين أنا وأنا قادم يسدي ما بقول إنه بده هاي سنة حتى أنت وصعنا قف من حمص يا برا خد على أنا دولة ده أنا جحته دولة دي مثل شرط الشعب كيسوا نو منين أنا مو أنا ده إذا مش هذا أنا غروش أنا هاي ديال حكي أنا نقول دش ما أنت سامحنا سيخور أنا نقول غور منه عارف تقول ده دعك سودني أيوة بنانا سيحنا نانك ما الأوسع أنا بتشوف غور ما كده دميان ولا نقول كل سنة تصور سنة بيا بيا كسوق ربنا تاريخ وحاس وحاس إن إن كل عيار إن إن يروحون صار يوم بقول نقام بانا هذا نوم قيم سنا حل ما أنا ما بليهم بقى هذا حل بلا أنا لين هاي شلون ما تهين وأنا قرب كان لك بحدونا ما أنت نورك مسويين حبنا أيقا وتشا كذا كل خنا أيقا ربا أصلا قاله الله يأفكار لسيكه إن دمحري دمير كني يحنيه إني أدنى وحا بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم واضح لك تان هبر قدروا أن دو قو قرادو يحرطي قو قرادو باي حرطي ولا نبي كرا ولا قرسان كرا مهركو قوان كرا هبر قدر أو رنا عبر باي هايد باري قونا بيان باو دكو قشي انت إسبارويين حردان باي جيسيال بارون هاي قف هذا إسبارة مارتي قاري إسبارة استاجنية أو حوي يقف مسكين الدلية ما وحوي محنية وحاس محنية الله شكتا بالعقف تبي يسكي عليها لقلين ايو قو قرضاها حدا فتضر وحيد كي تشرتي ورب محانكو راح بضو كنا ودن كان الدولة باكرنا لا تيابير قديري دولة دا حاس الشيخ روا الدولة آخرنا وكسورتا دوكنا وكسورتا حاس الشيخ حباليه بوقر صوري حباليه بسوق كساري إذا كنا تدخلوا على ذكاء إحسارة عقف تليدين قلنا يا تعداد ما تهين تدخلوا حوالي بربر كي كوكرا فضرنا هاي نتاس تاعي ولا قرع هالاتين هذا القدر حلال ما بتشت تبقى كونفورت توك توا ولا وعل وعسكر لي مش نقول إيوه هذا القدر هذا القدر يوم حان كرا تشرر هذا القدر يوم إن بيا مال هذا القدر حتى أبقى لكم أقول سيا بقري توا متقم متقري العقف بقري يا واقوا صقلا ما قرر الصاد دولة ما وضح كنا لطي عد الله العلو تشرى يمرها ودك وحوبه يصفي بوبه يي ملحوين تشرو تشوك هل كاكاي ملحويني ما انت بوس كي ملحوين ماذا كو قرارو ملحوين حسن الشيخ محمد ملحوين كو عطا عطي ملحوين كو عطا وتدباتري سدي تشرع وعدالة دي يقف هوي هدوني كاس انتو كنا لك الله الله بحن مايو حالك هوستادو يالا اذن بامير فك دي دي اي ولبا ما شافك أتكدي دي يسمع مت أديك أقرأت إنه حل كجرو أو مت وكوشة قف كله أديك كوكو كركر سنة يدكسي أديكو كام شاك إجلد بومل كان كودري دنتي سأصوب بس لي سنة حرام تبدمس بولس روماليد ما تولى لوري بولس كالوري سنة بطة نظيفة سنة بطة نظيفة لبات كلها سؤاش عن سويدينا يا مارك ما أها مروح لوري بوليسك ما لوري كرت الدولة ده حق ما أقوله ده شعبك إلا قصار حق ما لوليه سري الله قصار محل لوجو دافوي وحاصر دن كما الله دولة ده يلا له هل جد دولة قصار سري دولة وقصار سا وحشك يا ملك تانا كما الله أكو حن كهلا يا محاش لي أتكي إلا قصارو ما أنت نفودي ما حاشا لا يسكت دقيقة دي تطولها وعم أقول إنتي لو نقول لي سوى ما أنت أيضا دب يدي بعتر دين لو قول إستي إن حرم طالع قصار
شلي رقي قيلنا سياسي سياسي اللي بان أفمالي أوضي يوحي بوغاي مي يدك خرياوتي ما عرفتاي هور استاقي لكن ما انتا لو يغو هور تاقن أما يغو دادكاس ورهاي واسح كبحا دان شعب كيغو راي دادك شلي شعب كالسعودي دولد ديداي مي ما انتا مركي لغا ساري دادك ايو دولد ولسعون ويديوين وغبحا واسح يا حتى يديوين مي دادك تابعوا سؤالش السويدين هاي وطا دولد ومات سنتهاي شعبكم ومات سنهين إلهي بان كما هدلا مركالة نبدا إلي حكو صور رمالا لكن ساكو حالا شيئي حل أرور إن العلم دولد تغان حالكا إكو بوليستين دادكو نميش أي كسارين ما داما ديباتو إن عليسات طبعا أي مرايان داد صوماليه دو مساكيمين أمي لغا سارايتهاي حدان دولد تلاوة دي دواقا دي دو ديباتا يديك يوحبا أنا لسوغرين مركا dadku markay u yimaadeen ciidamada xilli aroora waxa la sheegayna waa ku bariyo taleefanka weeyeen hadaw wac taleefanka xilli ma heewal wac di taleefanka isuu kuma qaya sarkaal heewal wac taleefanka uu kuma qaya adeegu uu kuma qaya taleefanka wadanka dibadiisa ayuu jiraa talee heewal wac sarkaal heewal wac xilli baan wac wasiir wac oday wac afmaal wac ciidan wac sarkaal wac mid guuteysta wac mid dagaal kuma qaha taa wac wax taleefanka jawaabi wayno هل قف أو صوكو يا وحتى هذا الكذب دتك شعب ساك وردل ولو كريمت قف وين لكن بريوره سكديوره حيل هبل وحيل هاي بري نص إساس على ولا شيء هبل يهبل هو جامين هاي لما جوت عيدنا وطن سدح تليالة هربوا ذاي عيد النوع عصان وصو صعدو بري واسكديوجنا وازدلنا شلي محاو hurtada ka kiciyo heegan galiyo ciidan iyo warbixin iyo siyaasiin oo weesteen dadka maanta ugu weyn marka ana ku sheegay dadkan digsiga loo ka karsanaa dad un baa laga lahaa magaca qabiilka magaca bulshada dad baa marool ka kacsado oo meel wax ka tuso si ay wax kale u helaan dadkan waa la kiciyay dawladdu markay aragtay dadkan la kiciyay warbixinada ciidanka in la soo weerari doono ciidan loo geeyey hub loo geeyey siyaasinka ka hadlayaan dadka la dhiirigeliyey dagaal diyaar u yihiin qoryo wataan buuq dhalinayaan dowladdu waa ka fadhiisay saas ay u eegtay inta qeylinaysay aragtay balanqaadyo lacag dhul dagaas ka afkarta no dhammaantood Nairobi London Stockholm xildhibaanada iyo siyaasiyiintii kulli afgaradkoodu Istanbul Ankara Addis Ababa Tanzania South Africa qaarba Bujumbura iyo China laga sheegay ganacsi aad ay lacag la siiyay dowladaska afgaradka kulligood hotel Sheraton iyo xidigiin VIP meelaha qaarba Washington baalo dadkii saakay ee warbixinta la siin jiray diyaar garow noqon jiray dawladda gadiida dhulka inay si joogi karaan ka dhaadhicinayay saakay ayagoo quraacan ayaa meesha laga kacshay hurdadii laga qasay waa laga saaray qada meel kuma oga inkoo guurayaan caawa meela jiiftaan ma oga siyaasiyiintii iyo xildhibaanadii dadkii waalayay ee shalay jahada ka dhumiyeen hoteelay jiifaan muusiga dhegeysanayaa saaka quraac subaray cunay xaal hurda fiican saaxiib نين تلفون كجوابا هنا ملا معنى يقول ما عن ما يقول جواباني دولت كعليا ما واحد ربع هنا كوش هيك مرك حالك هوس هذا ويا لا من فوق مجرى هذا عمري جرياني واحد مرة إذا ناس جاب حلو لكن نين بديك سكوكر كرصدة وكنت عالي خرشان كابني هما لو بس لاستي دولة ده لو جي جي ده وحبة دولة ده وقلاتي تبقى غير لا واسك مصالح ده هو قال كذي نوافلستي لعاجة هم تتكلم لسيه ayaga walu maareen kara shacabka haday wax galad yihiin laakiin ugu maya qabiilka danaha qabiilka dadka wada ay horboodaan maalka haa haday qeylahay nimankaas dawladdu carar leed dadkan waa dhiiran lahayd laakiin awa waladiji walqan ciidanka wala diray way kaaga amsa marka dadkan waxay dad yihiin ama qabiilka mid yihiin marka dal leeyihiin waxay adigu ku iimaanaayaan marka dal leeyihiin waxay ku soo kicinayaan adii markay dan leeyihiin dantoodii markay fushteen hotel Sheraton iyo dibadda aadeen oo la habeeyey
عليك قراءة هذه غلا هذه جيف كذي ماشى سهلت عاو عاو نكوك دوبا يس قبيلة نهاية بالواقع سا إيكن شو ماله ده الدولة نملة وعقول نحجره شعب ايديولوجي ده قبيل كهيستا وأقدتك إلا استعمالك صح سانة دمانتو لو استعمالها إلا قرميلو استعمالها قبيل كستا طايب سؤال مسوي ديني ما أنت وكعجة بحي نمك حد ما أنت وكعجة بحي تسكع بلنطة أو حبا أو قبنكن بري حدنا حدنا ده انترسيال أركان داتكو يسوك عسان كرا إذن هي سمال وراك إيش الله طايب وانا قيانتكو لابو دولة هنقول جيني وحن واسح أما واقلب أنا جالس حلني مرة هاي الاستعمال مرة ضد دياروي وليون ولا استعمالي ما أنت ولا استعمالي بر ولا استعمال دونا وحان أقول جارية ضد كشعب كشخصية المركي أجدان إن أنا سمع إنك شالك وزو شيء عيدا باكو قصة صعب بر ماشي بربوريناي ما أنت حتى الشيء تونا جيفا تلفك مكان خوناي لا تقول إني أرتدك كأن برر وما تنتينو ان سلاما يا دول صومالي عن ليهم بليو دول صومالي مشكا بحوا عن ليهم بليو عيدان بلشو عن ليهم بليو إلهي هاو نبنافو دلك هالعاوي وحي لطاركار هالطار دول دهو نحريستو تدريس كاسكو نحريستو